ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت کے اسلام آباد میں خبر ڈیندا ہوں تو اسلام آباد ہائی کورٹ طرفان 7 جنوری تے حلف نامو کیس میں رانا شمیم تے فرد جرم لاگو کرن جو فیصلو بدھنی دوران اٹارنی جنرل چیو تے رانا شمیم خلاف ثبوت موجود ہے ان رانا شمیم معافی نتھو وٹھے تے متس فرد جرم لاگو کیو ونی چیف جسٹس ستر من اللہ ریمارکس ڈیندے چیو تے ہانے رانا شمیم کے بھی خبر پیجی وئی ہے تے یہ معاملو کیترو حساس ہے پاکستان بار کاؤنسل دے چیئرمین اسا کئی تے حلفی بیان میں جن جا نالا آیا انن کان بلفی بیان ورتو ونی مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com